خانلار دئیین. بو گون بالاخانلار سازی ایله، سسی ایله، آوازی ایله ساز سئورلره قوناق گلیب. تبریزیمیزه، گونئی آذربایجانیمیزا، تهرانیمیزا، سازیمیزا سلاملاریمیز اولسون بالاخانلارین شرفینده. بیر یاخین گل، بیر یاخین گل. سیز الله، بیر بونون دوروشونا باخین. اینسان اینسانا بو قدر اوخشایارمی؟ خانلارین ساچی، خانلارین بویو، خانلارین گؤرونوشو، حتی اوخوماغیندا و ایفالاریندا اؤزونوز گؤررسینیز کی، خانلار بو گون بیزدن جسماً آرالانیب. ائله اصلینده روحو ایله، آوازی ایله، سازی ایله، سسی ایله بیزیم آرامیزدادیر. خوش گلمیسینیز. خانلارین قارا سازیندا دئییر، ایفا ائله‌مک ایسته‌ییرم. من ایسته‌ییرم آشیق خانلاری، بالاخانلاری آلقیشلارینیزلا قارشیلایاسینیز. بزه‌نیب گزیرسن ایوان اوتاقدا، اوزاقدان اودونا یانان گؤزده. ناقابل دانیشما آغیر مجلسده، یا ناموسو گؤزده، یا نانی گؤزده. بدن اوسته تشبیه اولار زیاده، ائشیدنلر نفرین ائیلر زیاده. محبت اهلی‌نین عشقی زیاده، آتشی اورکده، یانانی گؤزده. ایمان دیلده جمع ساخلایار حصاری، خدنگلده کمندینی حصاری، چکنده نقاشی سرّین حصاری، دئدیگی واختا کیمی یانانی گؤزده.